۽ ڀائو ڪچي وارن کي خبر ته هاڻي پئي آ، بندوقن ۽ هٿيارن سان گڏ ٿي ٻٻرلو بائي پاس تي. هوشياري کپيو، نه ويندؤ پنڊال ۾ پڄي ويا اٿئي جوان. آڙو هڻندي درياهه تي رک پنجاب هاڻي الله تي جيئن ڌاڙو هڻندي درياهه تي رک پنجاب هاڻي الله تي. پهتا اٿئي سڄي گروپ سان. خبر ناهي ڪير ڪهڙي قوم سان تعلقات رکي ٿو پر سنڌو درياء جي مٿان سر به حاضر آهي ادا. خبر پوي هاڻي پنجاب کي اسان به گڏ ٿيا آهيون ڪچي وارا ۽ پڪي وارا اوزارن سان ڀائو. اسان سنڌي امن وارا ماڻهو آهيون، ڀائيچاري وارا ماڻهو آهيون ۽ اسان وٽ ڪو به اهڙو غلط پيغام نه وڃي. سڀني دوستن کي گذارش آهي ته فائرنگ کان اجتناب ڪيو، وڏي مهرباني ٿيندي. اسين سڀ پرجوش آهيون، نعرن جو پرجوش جواب ڏيو، اهو ئي اسان جي لاء وڏي.